روز سعید جمعه مبارک به همه شما عزیزانی از چشم دور ولی به دل نزدیک برایتان آسودگی و بروری کار آرزومندم. ساعت به وقت پراکته و به وقت مسکو 12 و دوشنبه باشد 14 است. در ساعتی که همه روزه من شعله گلخوجه برایتان خبرهای تازه تاجیکستان و جهان را تقدیم میکنم و البته سالهای شما را نیز فراموش نکردم. از آن در دوام صحبت حتما برایتان پاسخ میدیم. داستانی حربی گارنیزون دوشنبه به مطلب رادیو زودی درباره سرباز بهاوالدین یوسف واکنش کرد. پیوندان سرباز ادعا داشتند که او پس از نیم ماه دعوت به ارتش در قسم نظامی شدیداً لطوکوب شده از کب مانده است و در شفاخانه بیماری‌های روحی نوعی رودکی بستری است. دوستان شهرت محمد دیورزاده روز 17 دکبر به رادیو زودی نوشت ادعای لطوکوبی سرباز و احتمال به گلویش ریختن آب سوزان تصدیق نشد. به نوشته وی برای معاین کردن اون که بهاوالدین یوسفوف امکان ادامه خدمت در ارتش را دارد یا نه به کمیسیون طبی و حربی کمیته حالتهای فوق‌العاده مراجعه کردند و او به خدمت حربی قابل دانسته شد. قبلا پیوندان سرباز گفته بودند که وضع سلامتی بهاوالدین پیش از جلب شدن به ارتش هم چندان خوب نبود. با گفته آنها حجت‌های ضروری درباره بیمار بودنش به مسئولان پیشنهاد شد ولی پزشکان خلاصه دادند که وی صحت است. علاوه بر این داستانی حربی گارنیزون دوشنبه در نامه رسمیش به رادیو زودی گفته است یوسفوف ماه اوگوست سال 2018 با گناه اوباشی به پرداخت جریمه مجبور شده بود. طبق حسابهای کمیته امور تاجیکستان در دوام 11 ماه سال جاری نرخ محصولات خوراکواری در کشور 12.5% بلند رفته است. بالاروی ارزش محصولات غیر آذوقه بیش از 5% بوده است. به همین ترتیب از ماه ینور تا نوامبر امسال در بازارهای تاجیکستان شکر بیش از 41%، روغن زیاده از 35%، تخم 19.3%، کارتوشک کمی بیش از 20%، گوشت 6.2% و محصولات نانی نزدیک 16% بلند شده است. در همین حال از محصولات غیر آذوقه قیمت انگیش نزدیک 13% و گازی مایع باشد بیش از 5% افزوده است. مقامات کشور میگویند همواره با تشکیل یارمارک‌های فروش مواد خوراکواری محصولات با نرخ نسبتاً ارزان از بازارها به اهالی پیشنهاد می شود. در این نمایشگاه ها به گفته مسئولین نرخ تا 10-15% ارزان تر است. ساکنان باشد میگویند چون این گوشه ها نه در همه بازارها و نه در همه منطقه فعال است و بنابراین همه را فرا نمیگیرد. مقامات مسکو میخواهند ورود مهاجران کاری را توسط بیکار نمودن 14 روز کارانتین حتمی صادر کنند. چون این پیشنهاد از جانب معاون شهرداری مسکو ولادیمیر یفیموف صادر داده است. مقامدار میگوید بهتر است که برای همه مهاجران کارانتین حتمی 2 هفته‌ای با سپردن تشخیص کووید 19 در دوام 3 روز آمدن به روسیه عوض کرده شود. طبق مقررات فعلی شهروندان خارجی هنگام وارد شدن به روسیه معلوماتنامه طبی را در مورد نتیجه منفی کووید 19 پیشنهاد میکنند. در این برابر آنها عهده دارند که مدت 2 هفته در کارانتین باشند. به قول منصبدار روس چنین طلبات به مهاجران اجازه نمیدهد که در حال بعد آمدن از پی گرفتن پتنت و شروع کار شوند. معاون شهردار گفت طلبات مذکور نه به منفعت مهاجر است و نه به منفعت کارفرما. شفقت میرزیویف دستور داده است که با هدف تامینات داخلی صادرات گاز مایع به خارج کاهش داده شود. پرزیدنت ازبکستان ضمن جلسه حکومتی مربوط به آمادگی ها به زمستان گفت که کشورش برای قانع کردن نیازهای داخلی به 20 میلیون متر مکعب گاز نیاز دارد. طبق گزارش ها این اقدام میرزیویف امکان میدهد که تخمینا 7-8 میلیون متر مکعب گاز طبیعی علاوه در اختیار مشتریان ازبکستانی قرار داده شود. به منصبداران سپارش داده شد که نظارت 25 کنی گاز طبیعی را به اختیار سرمایه‌گذاران سپریده از تولید کنندگان داخلی نزدیک به 217,000 تن گاز مایع خرند. زمستان امسال در ازبکستان خیلی سرد آمد و باعث قطع شدن تامین نیروی برق گردید. حالا معلوم نیست دستور شفقت میرزیویف به انتقال گازی که به تاجیکستان صورت میگیرد تاثیر خواهد کرد یا نه. یادآور میشوم که ازبکستان بعد تنفس 6 ساله سال 2018 فروش گاز مایع را به تاجیکستان از سر گرفت. فعلا بیش از 10 کارخانه صنعتی تاجیک از جمله شرکت آلومینی تاجیک یا تالکو از این نوع سوزشواری استفاده میکند.
як ниҳоди мушовираи ҳукуматии Иёлоти Муттаҳидаи Амрико машварат додааст ки ваксинаи дуввум бар зидди COVID-19 барои истифода тасдиқ шавад. ин дар ҳолест ки шумораи марги гирифторони коронавирус дар Амрико ба таври нигаронкунанда боло рафтааст. ҳайати мушовара ба ҳукумат машварат додааст ки ба таври фавқулода ваксинаи ширкати Модернаро ки дар якҷоягӣ бо пажӯҳишгоҳи миллии тандурустӣ ихтироъ шудааст мавриди истифода қарор диҳад. тибқи пажӯҳишҳо таъсири мусбати ин ваксина дар тани 94% довталабон тасдиқ шудааст. ваксинаи дигари мавриди истифода дар Амрико аз ширкати Pfizer Biontech мебошад ки дар тани 95% истифодабарандагони масъулият бар зидди коронавирус тавлид кардааст. пешбинӣ мешавад ки имрӯз ноиби президенти Амрико Майк Пенс дар мазҳари ом ваксина мегирад. ин иқдом бояд собит кунад ки ваксина зарар надорад. дӯстони азиз, шумо ба мо дар бораи марзи Чину Тоҷикистон суол кардед. аз ҷумла нафаре навишт ки соҳибкор аст ва бинобар баста будани роҳи кулма корашонро пеш бурдан наметавонанд ва бояд гуфт кушодани марзҳо ба вазъи коронавирус бастагӣ дорад. ҳоло намояндагони созмони ҷаҳонии тандурустӣ ба шаҳри Вуҳани Чин сафар карданд ва онҳо ҳам сарчашмаи COVID-19ро ки гуфта мешавад бозори ҳайвонфурӯши ҳамин шаҳр аст таҳқиқ мекунанд. мунтазири натиҷагирии онҳо мешавем ва шояд баъди ин пешрафти сурат бигирад. хуб, ҳамин гуна таври шумо медонед, дирӯз Владимир Путин президенти Русия дар нишасти матбуотии солонааш ба мавзӯи бошавии марзҳои байни кишварҳо дахл кард. ӯ гуфт ин масъала ба мизони бемории COVID-19 вобастагӣ дорад ва ҳоло вазъият дар ин самт чандон хуб нест. марзи Тоҷикистон бо Русия аз охири моҳи март ба ин тараф баста боқӣ мемонад. ҳарчанд мусофирон тавассути парвозҳои чартерӣ интиқол дода мешаванд, вале аксарияти муҳоҷирон мунтазири барқарор намудани парвозҳои доимӣ ҳастанд. зимнан рӯзи шанбе ва якшанбеи оянда аз Русия ба Тоҷикистон 9 парвози ғайри нақшавӣ таҳрезӣ шудааст. фардо 4 парвоз амалӣ мешавад, 3 парвоз аз Москав ва 1 аз Новосибирск ба Душанбе. рӯзи 20 декабр бошад 5 парвоз дар мадди назар гирифта шуда, чун ҳамеша 3 парвоз аз пойтахти Русия ва 1 парвози дигар аз Краснодар ва Екатеринбург сурат мегирад. Аслишон Нодиршоев, як масъули вазорати меҳнат ва муҳоҷирати Тоҷикистон, дар суҳбат бо хабаргузории Авеста гуфтааст, то имрӯз тавассути парвозҳои чартерӣ беш аз 90 000 муҳоҷирони меҳнатӣ ба ватан баргаштанд. зиёда аз 74 000 онҳо мардон ва беш аз 16 000 дигарашон занон буданд. ба гуфтаи ин масъул, тибқи нақшаи кории хадамоти муҳоҷират дар кишвар нуқтаҳои машваратӣ таъсис дода шуданд ки барои бо кор таъмин намудани муҳоҷирони бозгашта мусоидат мекунанд. ба ин нуқтаҳо беш аз 23 000 муҳоҷирони баргашта муроҷиат намуданд. дар мадди аввал мушаххас карда мешавад ки ба чӣ теъдоде аз муҳоҷирони ворид шудан ба Русия манг гардидааст. бино ба маълумоти вазорати корҳои дохилии Русия, то охири моҳи июли имсол 286 000 шаҳрванди Тоҷикистон аз ҳаққи ворид шудан ба Русия маҳрум шуданд. Нодиршоев мегӯяд, ҳангоми таъмин намудан бо шуғл бартарӣ бахусус дар бахши сохтумонӣ ба шаҳрвандони Тоҷикистон дода мешавад. ҳоло дар кишвар 267 ширкати сохтумонӣ фаъол будааст дар Тоҷикистон манзур, ки дар онҳо ҳудуди 35 000 нафар тоҷикон кор мекарданд. ҳоло боз ба суолҳои шуморо меорам. бархеҳо дар бораи қарори тамдидшудаи Владимир Путин оиди имтиёзҳо ба муҳоҷирон мепурсед ки оё бояд регистратсия ва ё патенти худро дароз кунед ё не. бинандагони азиз, тибқи ин қарор, агар шумо феълан кор мекунед, бояд патент бигиреду онро дароз кунед. ҳамин гуна сабти иқомат ва ё регистратсия низ бояд аз ҷониби шумо дароз карда шавад. сабуки дар он аст ки барои дароз кардани ҳуҷҷатҳоятон шарт нест ки марзи Русияро гузаред, балки дар дохили Русия ин корро метавонед анҷом бидиҳед. ҳамчунин онҳое ки дар Русия ҳоло кор намекунанд, имкон доранд ки патент нагиранд, яъне то моҳи июни соли оянда. ҳамчунин бар асоси ин фармони Путин замони ихтиёран тарки қаламрави Русия кардани хориҷиёне ки нисбаташон ҳукми ихроҷ содир шудааст, то 15 июни соли оянда ба қафо андохта мешавад. ҳамин тавр ба муҳоҷироне ки замони будубоши қонунияшон дар Русия то 14 марти соли 2020 ба поён расида буд, имкон дода мешавад ки озодона ва бидуни ягон ҷазову ҷарима тарки қаламрави Русия кунанд. сафари чунин шаҳрвандон танҳо ба кишвари зодгоҳашон бидуни убури транзитии кишварҳои сеюм иҷозат дода мешавад. барои мисол, шумо муҳоҷирони тоҷик ҳақ доред ки бо парвозҳои мустақим рост ба Тоҷикистон парвоз кунед, вале тавассути кишварҳои дигар аз ҷумла бо роҳҳои заминӣ наметавонед аз ин имтиёз истифода баред.
کارمندان آژانسی مبارزه با کروپسیون سردار قسم نوبتداری وزارت کارهای داخلی در نویه رودکی را بازداشت کردند. تحمورس غیورов به پورگیری متهم می شود. آژانسی میگوید گمانبر ماه ایون سال 2018 برای انتقال یک شهروند از دانشکده نظامی وزارت دفاع به اکادمی وزارت کارهای داخلی $30,000 خواسته است. به او 15,000 سومانی پیش پرداخت شده است. نامبرده مبلغ را برای احتیاجاتش صرف کرده است و حالا در نسبت غیورov برای قلابی پرونده جنایتی آغاز شده است. سال روان به تاجیکستان به مبلغ بیش از $45 میلیون کمک بشردوستانه رساندند. این کمک با وزن عمومی بیش از 19,000 تن در نمود آرد، روغن رستنی، تجهیزات طبی و مواد داروواری از 60 کشور وارد شده است. حصه بیشتری کمک‌های بشردوستانه به چین و ازبکستان، ترکیه و هندوستان راست می‌آید. و دیروز فوتبالباز دسته باواریا شهر میونخن و منتخب پولشا روبرت لیواندوفسکی بهترین فوتبالباز سال اعلان شد. جای یادآوری است که او بر ستاره‌های جهانی فوتبال لیونل مسی و کریستیانو رونالدو دست بالا شد. مربی دسته لیورپول یورگن کلوپ به مقام بهترین مربی سال سزاوار گردید. دروازه‌بان باواریا میونخن مانوئل نویر از طرف فیفا بهترین دروازه‌بان سال اعتراف گردید. خب بینندگان عزیز، چون همیشه در پایان صحبت بازم برای شما درباره قرب اسعار خارجی میگویم. بانک ملی نرخ $1 رو امروز 11 سومانی و 30 درهم و 1 یورو را 13 سومانی و 83 درهم مقرر کرده است. قرب روبل روسی نسبت روز گذشته 60 درهم بلند شده است و امروز 1000 روبل روسی 154 سومانی و 10 درهم ارزش دارد. این چند خبری تازه بود که من خواستم برای شما در این روز جمعه بگویم و البته روز نواغاز شد. با خبرهای بیشتر از این شما عزیزان را در برنامه خبری 3 ساعت پس منتظر هستیم. خود را احتیاط کنید، روزی با قرار داشته باشید و بار دیگر روز جمعه سعید مبارکتان.